ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 29-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ۋەتەنداشلارغا ھازىر سائەت 12 بولدى. ئورنۇمدىن قوپتۇم. بەيتەي جۇڭگو دەيدىغان بىر تور بېتىدە، قانال مۇشۇ فىلىم ئىشلەپ قويۇپ بېرىدىغان تور بېتىدە بىر خەۋەر كەلدى، ۋەتەندىشىم. بۇ خەۋەردە روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف جۇڭگونى زىيارەت قىلىدىكەن. ۋاقىت ھازىر 31-كۈنى دېيىلدى. بۈگۈن 29 بولسا، يەنە 2 كۈن بار دېگەن گەپ. 29-كۈنى ئەنخۇي ئۆلكىسىنىڭ تۈنشى شەھىرىگە چۈشىدىكەن. سىز ئويلاپ كۆرۈڭ، ۋەتەندىشىم. ئۆتكەن يىلى 2021-يىلى 3-ئاينىڭ 22-كۈنى روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف گۇيلىن شەھىرىنى، گۇاڭشىنىڭ گۇيلىن شەھىرىنى زىيارەت قىلدى. ئەسلى قائىدە بويىچە بېيجىڭگە كېلىشى كېرەك ئىدى. لېكىن بېيجىڭگە كېلىش ئېھتىماللىقى نەزەردە تۇتتىمۇ، نېمە ئىش قىلدى بىلگىلى بولمايدۇ. رەئىس شى جىنپىڭ بېيجىڭدا تۇرماي دەرھال فۇجيەنگە كەتتى. بىز بۇنى سىلەرگە خەۋەر قىلغان ئىدۇق. بۈگۈن ئەمدىلىكتە ئەتە ئەۋگۈن شۇ سەپەر راست سەپەر بولىدىغان بولسا، ھازىر خەۋەردە بەيتەي جۇڭگو شۇنداق دېدىكى، ئەنخۇي ئۆلكىسىنىڭ تۈنشى شەھىرىگە كېلىدۇ دېدى. دېمەك، ئۆتكەن يىلى گۇيلىن شەھىرىگە، بۇ يىل تۈنشى شەھىرىگە، ئەنخۇي ئۆلكىسىنىڭ. بۇنىڭدىكى ئاخىرىدىكى خەۋەرگە قاراپ تۇرۇڭ، ھە. لاۋروف، تاشقى ئىشلار مىنىستىرى لاۋروف ئەنخۇي ئۆلكىسىنىڭ تۈنشى شەھىرىگە كېلىدىكەن، جۇڭگودا ئافغانىستان مەسىلىسى بويىچە يىغىن ئېچىلىدىكەن. سىز ھازىرقى ۋاقىتتا بۇ گەپنى، يىغىن ئېچىلىدىكەن دېگەن گەپنى، ئۇكرائىنادا جەڭ بولۇۋاتىدۇ، روسىيە ئۇكرائىنا بىلەن ئۇرۇشۇۋاتىدۇ. مۇشۇنداق جىددىي پەيتتە دۆلەتنىڭ بىر يۇقىرى دەرىجىلىك رەھبىرى ۋاقىت ئاجرىتىپ، ئەنخۇي ئۆلكىسىنىڭ تۈنشى شەھىرىگە، جۇڭگوغا كېلىپ، ئافغانىستان توغرىسىدا يىغىن ئاچتى دېسە، مەن بۇنى شەخسەن ئۆزۈمنىڭ ئەقلىي دائىرەمدە قوبۇل قىلالمايمەن، ۋەتەندىشىم. بۇ يەردە زادى نېمە گەپ بار؟ ئېنىڭدىن كېيىن بۇ يىغىن ئېچىلغاندىن كېيىن بۇ يىغىن قاتنىشىدىغانلار كىم كىملىكى؟ ئەگەر مەن خاتا ئاڭلىمىغان بولسام، جۇمۇ ئالدىنقى شەرت ئۆزبېكىستان، پاكىستان، ئافغانىستان، تۈركمەنىستان، قىرغىزىستان بارمۇ يوق، تاجىكىستان، مۇشۇ قاتارلىق دۆلەتلەر ئەنخۇينىڭ تۈنشى شەھىرىدە ئافغانىستان مەسىلىسى بويىچە يىغىن ئېچىلىدىكەن. بەيتەي جۇڭگو شۇنداق دېدىكى، بۇ يىغىنغا راۋلاپ قاتناشسىمۇ بولاتتى، قاتناشمىسىمۇ بولاتتى. گەپ ئۇنداق ئەمەس. راۋلوف بۇ يىغىنغا قاتنىشىدۇ. سېرگېي لاۋروف، تاشقى ئىشلار مىنىستىرى، روسىيەنىڭ بۇ يىغىنغا قاتنىشىدۇ. چۈنكى پۈتۈن ئوتتۇرا ئاسىيانى ھازىرقى ھېسابتا روسىيەنىڭ تەسىر دائىرىسىدىكى روسىيە دەپ ھېسابلايمىز، ۋەتەندىشىم. چۈشەندىڭىزمۇ؟ ئېنىڭ ئۈستىگە ئافغانىستاندا ئۇرۇش قىلغان روسىيە. ئۆزبېكىستان، تاجىكىستان، تۈركمەنىستان دېگەنلەرنى مۇستەملىكە قىلىپ، ئۇلارنىڭ مۇستەقىللىقىنى بېرىۋەتكەن روسىيە دەيلى. لېكىن گەپنىڭ ئۇزايى نېمىدە؟ مەن باشتا ئېيتقاندەك، ئۇكرائىنادا ئۇرۇش بولۇۋاتىدۇ. روسىيە ئۇكرائىناغا قارشى ئۇرۇش قىلىۋاتىدۇ. مۇشۇنداق بىر پەيتتە ئەنخۇينىڭ تۈنشى شەھىرىگە كېلىپ، جۇڭگو بىلەن بىرلىكتە ئافغانىستان مەسىلىسى توغرا. ھېچقانداق جىددىيلىك يوق ئافغانىستان مەسىلىسى. ئۆتكەن يىل 8-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئارمىيىسى چېكىنىپ چىقتى. شۇنىڭدا ھازىرغىچە قويۇلۇۋاتقان پەقەت بىرلا تەلەپ بار. ئافغانىستان ئاياللار مەسىلىسىگە قانداق مۇئامىلە قىلىسەن؟ ئافغانىستاننىڭ دېموكراتىيىسىگە قانداق مۇئامىلە قىلىسەن؟ كۆپ قۇتۇپلۇق ھۆكۈمەت قۇرۇشقا قانداق مۇئامىلە قىلىسەن؟ مۇشۇ يولنى تاللىۋال، خەلقئارا جەمئىيەت سېنى ئېتىراپ قىلىدۇ. ئەگەر يەنى ئىسلامىك يول بىلەن مۇستەبىتىزم، ئوتتۇرا ئەسىرنىڭ فېئوداللىق تۈزۈمىنى ئافغانىستانغا يەنە ئەكېلىدىغان بولساڭ، بىز سېنى ئېتىراپ قىلمايمىز دېگەن مەسىلىدىن باشقا ھېچقانداق مەسىلە يوق. قورساق مەسىلىسى، پۇل مەسىلىسى ئىككىنچى مەسىلە. ھەر قانداق يەردە ھەل قىلىۋالسا بولدى، دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتتە، ۋەتەندىشىم. مەن بۇنىڭغا ھەيران قالدىم، ھازىر سىزگە قويدۇم. خۇلاسىلاپ بەرسەم بۇنى، ئۆتكەن يىلى 3-ئاينىڭ 22-كۈنى گۇاڭشى ئۆلكىسىنىڭ گۇيلىن شەھىرى. قايسى ۋاقىت ئىدى؟ 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتى، جۇڭگو ئامېرىكا سۆھبىتى. ئالياسكا سۆھبىتى، دىققەت قىلىڭ، شۇ ۋاقىتتىكى مەسىلە ئۇيغۇر مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، يەنە، يەنە، يەنە كىشىلىك ھوقۇق مەسىلىسى. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. شۇ ۋاقىتتا ئالياسكا يىغىنى ئاخىرلىشىپلا، 3-ئاينىڭ 22-كۈنىدە سېرگېي لاۋروف گۇاڭشىنىڭ گۇيلىن شەھىرىدە پەيدا بولدى. ئەمدىلىكتىچۇ، ئەنخۇينىڭ تۇنشى شەھىرىگە كېلىدىكەن. بىر يىل. بۇ يەردە زادى نېمە گەپ بار، ۋەتەندىشىم؟ قالتىس گەپقۇ بۇ. زادى نېمە گەپ بار؟ مەن يېقىندا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ ھىندىستاننى، پاكىستاننى، ئافغانىستاننى، قوشۇمچە نېپالنى زىيارەت قىلغانلىقىنى تىلغا ئالغاندا بىر ئېغىز گەپ قىلغان ئىدىم. ئۇ گېپىمنىڭ تەخمىنەن مەنىسى، بىر رايوندا ئەگەر تاسادىپىي بىر چوڭ ئۆزگىرىش يۈز بېرىدىغان بولسا، ئۇنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر تىنچلىقنى كاپالەتكە ئىگە قىلىش لازىم. بۇ شەرتسىز، بۇ دۇنياۋى تەرتىپتە شەرتسىز تەرتىپ. بىرەر رايوندا بىرەر سىياسەتتە ئۆزگىرىش يۈز بېرىدىغان بولسا، ئۇنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر تىنچلىقنى كاپالەتكە ئىگە قىلىش لازىم. بۇ يەردە ھازىر بەيتەي جۇڭگو دېدىكى، ئافغانىستان مەسىلىسى قۇرۇق گەپ، مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. زادى نېمە ئىش بار، ۋەتەندىشىم؟ مانا بۇ بىرىنچى لېكسىيەم، ئىككىنچى ساندا ئىزاھات، تۈنۈگۈن سۆزلىگەن ئۈچ پارچە لېكسىيە ئىدى، ھازىر ئىككىنچىسى چىقىپ، بىرىنچىسى يەنە چىقماي قاپتۇ. تۈنۈگۈن ئۇنى يوللىيالماي قالدىم، بۈگۈن ئۇنى يوللايمەن. ئەمدى بۈگۈن تەييارلىغان لېكسىيەلىرىمنى سىلەرگە سۆزلەيمەن. ماۋۇ بېشىدىكى مۇھاكىمە بولسۇن. ئەمدى لېكسىيەمنى رەسمىي باشلايمەن، ۋەتەنداش.